هاڻي سجاول مان هيء افسوسناڪ خبر. سجاول لڳ ڳوٺ ٽيماڻيء جو معصوم نينگر بدقسمتيء سان زندگيء جي جنگ هارائي ويٺو. تنوير ولد ممتاز اوڀاڙو کي نانگ ڏنگي وڌو ته ڳچ ٽائيم مائٽن کي نينگر جي ڳولها ۾ لڳي ويو ۽ جڏهن کيس کڻائي اسپتال آندو پئي ويو ته وري رٺل قسمت جي ديويء پنهنجو رنگ ڏيکاريو ۽ جنهن گاڏيء ۾ نينگر کي اسپتال آندو پئي ويو ته انهيء گاڏيء جو ٽائر پنچر ٿي پيو ۽ اسپيئر ٽائر نه هئڻ سبب تقريبن اڌ ڪلاڪ کان به وڌيڪ ٽائيم اتي ضايع ٿيو. تيستائين زهر پنهنجو ڪم ڪري چڪو هو جو ٻالڪ جي پوري جسم ۾ اهو نانگ جو زهر ڦهلجي ويو. کيس اسپتال ته پهچايو ويو پر اتي سندس معصوم زندگيء جو ڏيئو هميشه لاء.